سایغیلار، عزیز دوستلار. بو جلسه عنابی رینگی‌نین آموزشینه باشلاییرام. بو رینگیده کؤکوموز فا کؤکودور. منیم سازیمین کؤکو آلت سیملر. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلومون چالغی‌سینی چالیرام، سونرا کئچک آموزشه. بو چالغی‌سی ایدی. کئچک ایندی آموزشینه. اول میزانیمیز چالغی‌سی بو حالتده‌دیر. اولی سکوتلا باشلاییر. اس، اوست سیمه وورا بیلیریک. دو. آلت سیمده دودا راست مضراب. ایکینجی بارماقلا رده چپ مضراب. بیر ایله یئنیریک. می‌ده راست. ایکینجی بارماقلا فادا راست. اوچونجو بارماقلا سول پرده‌سینده چپ مضراب. آرام ریتمین چالیم بو میزانین. اس، دو، ر، می، فا، سول. بو حالتده سریع حالتی. اس، دو، ر، می، فا، سول. بو حالتده اولور. بو اول میزانی بیر آیری حالتده ده چالا بیلیریک. یعنی بو حالتده ده چالا بیلیریک. بو حالتده اول ایکینجی بارماقلا باشلانیشی فادا راست مضراب ووروروق. آز مکثیمیز اولور. بیر ایله قالخیریق رده راست. بیر ایله یئنیریک می‌ده چپ. ایکینجی بارماقلا فادا راست. اوچونجو بارماقلا سولدا چپ مضراب. پس بو حالتده ده اولور. آرام ریتمین چالیم. فا، ر، می، فا، سول. پس اول میزانیمیزی ایکی حالتده چالا بیلیریک. اول حالت اولدو بو جور. اس، دو، ر، می، فا، سول. ایکینجی حالتی بو جور اولدو. فا، ر، می، فا، سول. هر هانسینی چالساق دوزدور. ایکینجی میزانیمیز بو حالتده‌دیر. ایکینجی بارماقلا فادا راستی ووروروق. بیر ایله می‌ده چپ. دوباره ایکی ایله فادا راست. قالخیریق بیر ایله رده راست. بیر ایله یئنیریک می‌ده چپ. بو ایکینجی میزانین آرام ریتمی بو جور اولور. فا، می، فا، ر، می. بو حالتده اولور. اول میزانین او اول حالتی نت‌نویسی‌ده یازمیشام. ایندی اول میزانین او اول حالتی ایله بو ایکینجی میزانی ترکیب وئریب چالساق، بو حالتده اولور آرام ریتمی. سولفژی اولور. اس، دو، ر، می، فا، سول، فا، می، فا، ر، می. اوچونجو میزان دا بو حالتده‌دیر چالغی‌سی. اول مضرابیمیز فا پرده‌سینده، ایکینجی بارماقلا راستی ووردوق. می‌ده چپ. قالخدیق رده راست. ایکیمینجی بارماقلا می‌ده راست، اوچومونجو بارماقلا فادا راست. آرام ریتمین چالیم بو اوچومونجو میزانی. سولفژی اولور فا، می، ره، می، فا. بو اوچ میزانی اولدن آغیر چالساق بو حالتده اولور. کی، البته، ایکی دفعه چالینیر و تکراری واردیر. بو اول بؤلومودور بو جلسه‌نین. بو جلسه دؤرد بؤلومده‌دیر. بو اول بؤلومودور. ایکینجی بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشینه. بو حالتده‌دیر.